هيترا چڪون جا وڻن پوء به چڪو هيڪڙو به ڪو ٿو ملي. او هن وڻي پارن واهه. هيڏ ڪا چڪو ڪهڙي ڪم جا يار. چڪو هجن ته سٺا ماڻهو. ايو لڳي ٿو باغ جو ڪو مزور. ڀلي پهچي آن ڪي بار جڏي ٿو شو. ڀلي پهچي. وعليڪم. وعليڪم السلام. ڇا ٿو ڪرين؟ ها مڙئي چڪر هڻڻ آيو هوس مڙئي مان چيو ڏي باغ سو. هيڏي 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 هت به هت. ۽ ڇا ٿو ڪرين هت؟ مڙئي گهمڻ آيو آهيان يار باغ ۾ ٻيو ڇو؟ گهڻي بڻي هٿ مٿا لائين. هٿ لائڻم ڇو هٿ لائڻم ڇو؟ اي نه نه ڪوتو لائين وڙهين ڇا ٿو يار؟ ڇا ٿو هٿ لائين؟ ڪوتو لائين مان چيو دوا آئون آئو. هن دوا زهر لڳل زهر ڪونه مري. هين. پر شوڪي ڪري ٿو. مان چيو دوا آهي يا ڪونهي؟ تو جي هٿ ۾ شوڪي جي لاء ٿو. ته ائين تکو جي نه کر نه کر. ها. وڃ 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 سڌو سڌو لوڻ متان هڻي. هيرا ته هي به چڪو هڻي ٿي آيو. مان چيس ته باغ مان ڊيلي چڪو نه کڻيو وڃين چڪو نه کڻي همراهه اهو ئي آهي. اڄ هن جو پيڇو ڪرڻو ته وڃي ڪيڏي ٿو. وڻن جهڙي بجلي هجي اسان ڪاٽڻي ماري ڇڏندي ڪيو. هلي پئي ويو هن پاران جدين ڪو چڪو تي ٻه ٽي پٽي پر ٻڌائي ته ڪونه پيو. پنهنجي ڪم ۾ لڳو پيو آهيان اڳيان ٿو وڃان پٽي. چڪو ته هان ٻج ڪڍي وندوس هان ڪنهن بار جدين ڪو ٿو ٻڌي. ها هن ۾ هجن ته ماڻهو ڪڏهن آهن ئي ڪونه. ڪا دوا ڪانهي، ڪا دوا ڪونهي. لڳي ٿو اهو چاچو پاڻ ٿو چڪو ڪڍي، سو ٿو وڃي مان منع ڪري. اچي ته ڪونه پيو ڪٿان. آ نڪو ڪنهن بار جڊ، نڪو ٻيو. آ ٻه ٽي سڀ چڪو کائڻ لاء ٿو ڪڍي نه، تنهن تان مان جي منع. اسين ڪنهن بار جڊون ٿا يا ڇو؟ چڪو ته آ ڀڄ ڪڍي ويندوس، ڪڍي ويندوس. پر هوندا ته ڪڍندوس، ائين ڪيئن ڪڍندوس؟ هن ۾ هيڪڙو به چڪو ڪونهي، هيڪڙو به ڪونهي. اڃا اڳيان ٿو وڃان جانچي ته اڳيان ڪو چڪو ملي وڃي ته وري لهي ٿي رڳو پن، رڳي پن. ٻوڙو آهين ڇو؟ هه؟ ڇو؟ اي ڪن ٿو ڏکائي، ڪن مٿي نه وڃ، مان ڪن ٿو ڏکائي پنهنجو. اهو ڪهڙو طريقو سکيو آهين يار؟ هيڏي هيڏي مان سين ڳالهاء هيڏي. توکي جڏهن مان منع ڪئي هن ۾ زهر لڳل آهي، تون ڇلا پاڻي پنهنجي جان جي پٺيان پيو آهين. ها ٻه چڪو ٿو ڪڍي، گهٽايو ڪو ٿو ڪڍي نه. يار زهر ته زهر آهي نه، مرندين سو صحيح آهي. تون ڪير آهين؟ هت توکي مان ڇو چيو؟ تو چيو ته تو الائي ڇو چيو مان ياد ئي ڪونهي. جيڪو ڳالهايو پيو سچ مان ٻڌو ته بجلي بجلي هن وڻ ۾ بجلي لڳل هئي. پوء ڇو؟ پوء هان تو چڪو ٿو ڪڍي نه. بابا هن ۾ زهر لڳل آهي ۽ تنهنجي جان لاء ٿو سوچين مرندين اسان جي ڳچيء ۾ پوندين. صبح تو لاش کڻي اچين ها ته چڪو کاڌائين. اسان لاش ڀري ڏي پوء آن غريب ماڻهو آن پنهنجي پيٽ ۾ جهليو پيو يار ڪٿان تو لاش ڀريندين. باغ مان ائين تکو ٿي تکو ٿي باغ مان چوان پيو ته وري کا اچن ڊيلي ڊيلي ٻه ٻه کا اچن مڙس ڌم جي لڳا.